الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين۔ لجنۃ القراء کے 7ویں سالانہ فائنل مسابقے کی دوسری مجلس میں ہم اراکین لجنۃ القراء آپ تمام حضرات کا تہہ دل سے خیر مقدم کرتے ہیں اور اللہ تعالیٰ کا شکر ادا کرتے ہیں کہ اللہ تعالیٰ نے ہمیں اس قرآنی محفل میں جمع فرمایا۔ معزز سامعین، ہم بڑے خوش نصیب ہیں کہ ہمارے درمیان ایسی ہستیاں موجود ہیں جن کے دید کو زمانہ ترستا ہے۔ الحمدللہ حضرت صدر محترم قاری و مفتی حفظ الرحمن صاحب سملکی، استاذ محترم قاری رضوان صاحب ناظم شعبہ تجوید جامعہ حاضہ، قاری عبدالرحمن صاحب سملکی نائب محتمم جامعہ اسلامیہ تعلیم الدین ڈھابیل، اور قاری ابو بکر صاحب متعن اللہ بطول حیاتہم تشریف لا چکے ہیں۔ ہم ان اساتذہ کرام کے بہت ہی ممنون و مشکور ہیں کہ ہماری حوصلہ افزائی اور رہنمائی کے لیے سفر کی طویل مشقت برداشت کر کے ہمارے جلسے میں تشریف لے آئے۔ اللہ تعالی ہمارے ان اساتذہ کرام کو دارین میں بہترین بدلہ عطا فرمائے۔ بصد خلوص و محبت سلام کرتے ہیں، ہر اہل فضل کا ہم احترام کرتے ہیں۔ معزز سامعین، علم تجوید تمام علوم سے اشرف اور افضل ہے کیونکہ اس کا تعلق تمام چیزوں سے اشرف چیز یعنی کلام اللہ کے ساتھ ہے۔ قرآن و حدیث نیز اجماع امت کی روح سے تجوید کے ساتھ قرآن کریم پڑھنا واجب اور ضروری ہے، اس میں کوئی اختلاف نہیں، کیونکہ خود اللہ تعالیٰ نے اس کا حکم دیا ہے وَرَتِّلِ الْقُرْآنَ تَرْتِيلًا، یعنی قرآن مجید کو خوب ٹھہر ٹھہر کر اور اطمینان کے ساتھ پڑھو، اور یہ اسی صورت میں ہو سکتا ہے کہ قرآن کریم کو تجوید کے ساتھ پڑھا جائے۔ چنانچہ تفسیر بیضاوی میں وَرَتِّلِ الْقُرْآنَ تَرْتِيلًا کی تفسیر جوید القرآن تجویدہ سے کی گئی ہے، اور حضرت علی رضی اللہ عنہ سے اس آیت کی تفسیر یہ منقول ہے الترتیل هو تجوید الحروف ومعرفت الوقوف، یعنی ترتیل نام ہے حرفوں کو تجوید کے ساتھ ادا کرنے اور صحیح محل پر صحیح طریقے سے وقف کرنے کا۔ نیز آپ صلی اللہ علیہ وسلم نے زین القرآن باصواتکم اقرأوا القرآن بلحون العرب لیس منا من لم يتغن بالقرآن ان اللہ يحب ان يقرأ القرآن كما انزل، اور الماہر بالقرآن مع السفرۃ الکرام البررہ جیسے ارشادات عالیہ کے ذریعے تجوید کو لازم اور ضروری اور خوش الحانی کو امر محمود اور مستحسن قرار دیا ہے۔ سامعین کرام، ہمارے مسابقے کا مقصد بلکہ لجنۃ القراء کے تمام مسابقات کا مقصد یہی ہوتا ہے کہ ہمارے دلوں میں قرآن مجید کو تجوید اور خوش الحانی سے پڑھنے کا شوق پیدا ہو۔ لہٰذا میں دعوت دیتا ہوں ہماری اس مجلس کے پہلے اور فرثانی کے مساہم نمبر 8 بلال جنواڑ متعلم درجہ عربی دوم کو کہ موصوف آئیں اور بروایت حفص عن عاصم الکوفی من کتاب الشاطبیہ تینوں کیفیات میں تلاوت پیش کریں۔ میں حکم حضرات سے گزارش کروں گا کہ اپنی اپنی نشست گاہوں پر تشریف لے آئیں۔ أنا أقرأ برواية حفص عن عاصم الكوفي من طريق أبي محمد عبين بن الصباح من كتاب الشاطبية۔ أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ فلما استيئسوا منه خلصوا نجيا قال كبيرهم ألم تعلموا
أخذ عليكم موثقا قد أخذ عليكم موثقا من الله ومن قبل ما فرطتم في يوسف فلن أبرح الأرض حتى يأذن لي أبي أو يحكم الله لي وهو خير الحاكمين ارجعوا إلى أبيكم فقولوا يا أبانا إن ابنك سرق وما شهدنا إلا بما علمنا وما كنا للغيب حافظين واسأل القرية التي كنا فيها والعير التي أقبلنا فيها وإنا لصادقون قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل عسى الله أن يأتيني بهم جميعا إنه هو العليم الحكيم قال بل سولت لكم أنفسكم أمرا فصبر جميل عسى الله أن يأتيني بهم جميعا إنه هو العليم الحكيم وتولى عنهم وقال يا أسفا
عيناه وقال يا أسفا على يوسف وابيضت عيناه من الحزن فهو كظيم قالوا تالله تفتأ تذكر يوسف حتى تكون حرضا أو تكون من الهالكين قال إنما أشكو بثي وحزني قال إنما أشكو بثي وحزني إلى الله وأعلم من الله ما لا تعلمون يا بني يذهبوا فتحسسوا من يوسف وأخيه ولا تيأسوا من روح الله إنه لا ييأس من روح الله إلا القوم الكافرون فلما دخلوا عليه قالوا يا أيها العزيز مسنا وأهلنا الضر وجئنا ببضاعة مزجاة فأوف لنا الكيل وتصدق علينا إن الله يجزي المتصدقين قال هل علمتم ما فعلتم بيوسف وأخيه
إنه من يتق ويصبر فإن الله لا يضيع أجر المحسنين. قالوا تالله لقد آثرك الله علينا وإن كنا لخاطئين. قال اذهبوا بقميصي هذا فألقوه على وجه أبي يأت بصيرا وأتوني بأهلكم أجمعين. اذهبوا بقميصي هذا فألقوه على وجه أبي يأت بصيرا وأتوني بأهلكم أجمعين. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا وقعت الواقعة ليس لوقعتها كاذبة خافضة رافعة. إذا رجت الأرض رجا وبست الجبال بسا
فكانت هباء منبثا وكنتم أزواجا ثلاثة فأصحاب الميمنة ما أصحاب الميمنة وأصحاب المشأمة ما أصحاب المشأمة والسابقون السابقون أولئك المقربون في جنات النعيم صدق الله العظيم. وقرأ الشاطبي على النفذ وقرأ على ابن الغلام الفرس وقرأ على أبي داود سليمان بن النجاح وقرأ على الداني قرأ الداني بها على الشيخ أبي الحسن طاهر بن غلبون وقرأ على أبي الحسن علي الهاشمي وقرأ على أبي العباس أحمد الأشناني وقرأ على أبي محمد عبد بن الصباح وقرأ على حفص وقرأ على عاصم الكوفي رحمه الله تعالى. माशाअल्लाह, ये थे मौसूफ बिलाल जनवाड़, पहली मर्तबा मुसाबक़े में पढ़ रहे थे। अल्लाह ताला मौसूफ के पढ़ने को कबूल फरमाए, मज़ीद तरक्कियात से नवाजे, कुरान करीम की मश्क से ख़ास लगाव अता फरमाए।